السلام علیکم، میں محمد اختر، تساں ڈیہدے پئے یوٹیوب چینل ٹریکٹر چک دا آغاز بسم اللہ، انجام خدا جے۔ طبیعت تے خیر ہووے، جلدی جلدی چینل کوں سبسکرائب، لائک، شیئر کر چھوڑو۔ باقی ڈیکھ گھنو ٹریکٹر تہاڈے سامنے، کنڈیشن سامنے، شو بالکل 14 آنے تھوڑے گھٹ ہوسی، 13.5 آنے ہوسی، تھلے 13 آنے ہوسی۔ انجن گیئر اس دا پورا ہوسی، مکینیکل چنگا ہوسی، ٹائر پچھلے 13، 13.5 آنے توں وی زیادہ ہوسی۔ باقی ٹریکٹر تسلی نال ڈیکھسو، جس بن پاس اگر رابطہ کر کے آ کے گھن سکدے۔ مکمل ویڈیو اس آسی چس۔ اے ٹریکٹر فار سیل ہے، جس بن پاس آوے رابطہ کرے، آ ونجے، گھن ونجے۔ تے 10 ماڈل ہے، نمبر لگو ہے، مکینیکل چنگا، حصے گیئر دا بالکل ٹائٹ ہے۔ ٹریکٹر دی سائیڈ چیک کرو، تہاکوں ٹریکٹر دوسری سائیڈ چیک کرا رہے ہیں۔ اے ہے دوسری سائیڈ ٹریکٹر دی، بالکل مکینیکل چنگا ہے۔ رم سوہنے رماں دے وچ ہے، شو دا وی سوہنا ہے، ٹائراں دا وی چنگا ہے، حصے گیئر دا وی بہت چنگا ہے۔ اے ہے مکینیکل چنگا۔ باقی ٹریکٹر تہاڈے سامنے، کنڈیشن سامنے، لک سامنے، سب کچھ تہاڈے سامنے آ گئی ہے۔ ٹریکٹر دی قیمت تہاکوں دس دینا، پرائس قیمت، باقی جیہڑی ہوگی لوکیشن دس دینا۔ تے باقی تساں چیک کریسو مکمل تسلی نال۔ اے کنڈیشن تہاڈے سامنے آندی پئی، لک وغیرہ، انجن گیئر اس دا فل ٹائٹ ہے۔ باقی کنڈیشن تہاڈے سامنے، نمبر پنجاب دا، مکینیکل بالکل چنگا۔ باقی جیہڑی لوکیشن ضلع بھکر، علاقہ نواں جنڈانوالہ، اس ارد گرد وچ نزدیک کھلا۔ باقی ٹریکٹر تہاڈے سامنے آ گئے، نمبر پنجاب دا لگا ہویا ہے۔ باقی کنڈیشن بہت اچھی ہے تے ٹریکٹر دی باقی ڈیمانڈ وغیرہ تھوڑا دینا، ٹریکٹر دی مکمل لک چیک کر کے تسی نہیں ڈٹھا تے تسلی نال دوبارہ ڈیکھ گھنو۔ باقی پچھلی ویڈیو تے کل ویڈیو لازمی، کل والی ویڈیو لازمی ڈکھائے۔ باقی ساڈی روزانہ دی ویڈیو تہاکوں ملدی ہے، ہک دو ویڈیو دیہاڑ دی مل ویندی ہے۔ باقی قیمت دا ٹریکٹر دی کہ ٹریکٹر دی ڈیمانڈ جیہڑی ہے، مالک 21.5 لکھ روپے کریندا ہے۔ موقع تے کمی پیشی کر دیسی۔ ٹوٹل جینوئن ٹریکٹر ہے، ٹائر وی پورے، حصہ وی پورا ہے، زیرو بیٹری، مکینیکل وی چنگا ہے۔ باقی تہاکوں چنگا لگے تاں آون دی کوشش کریسو، آویسو، اسے نمبر تے رابطہ کریسو، آویسو۔ اللہ حافظ، خوش رہو۔